ادا کیا جاتا ہے حضور سرور کائنات احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی امت نو اس طرف ادا کیا رب کائنات نے کہ سنت ابراہیمی بھی اور سنت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بھی اس ماہ مبارک کے اندر ادا کی جاتی ہے اور امت مصطفیٰ کو خالق کائنات نے یہ بخشی کا بہترین موقع عطا فرمایا کہ ذوالحجہ شریف کا مہینہ ہے یہ کے اندر حج دیاں برکات بھی حج حسنات بھی قربانی دیاں برکات اور فیوز بھی عطا فرمائے خالق کائنات کی بارگاہ کے اندر جڑا بندہ بھی ان دنوں کے اندر حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا 10 دن کا پہلا عشرہ ہے ہر دن 1000 دن کے برابر ہے ہر دن 1000 دن کے برابر ہے جنہیں یہ اندر اللہ کی عظمت اللہ کی توحید نبی کی رسالت اور اللہ کی عبادت کے اوپر دن گزارے خالق کائنات انہوں 1000 سال کی عبادت کا روزانہ جو ثواب عطا فرما دے امت مصطفیٰ نے خالق کائنات نے جڑیاں مہربانیاں عطا فرمائیاں یہ صرف ساڈا ہی حصہ ہے وہ کسی امت کو رب کائنات نے عطا نہیں فرمائیاں اس بات رب کائنات نے فرمایا والے کل امت جعلنا منساکن ہر امت کو رب کائنات نے قربانی عطا فرمائی حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک جنیاں بھی امتاں گزریاں جہے بھی نے پاویں کسے مذہب نال تعلق رکھتے ہون کوئی بھی انہاں دا عقیدہ ہوئے ہر مذہب وچ ہر دنیا دے اوپر جڑا طبقہ پیدا ہویا اور خاص طور تے ہدایت یافتہ امتاں جڑیاں بھی آئیاں دنیا دے اوپر خالق کائنات نے انہاں نوں قربانی دا شرف عطا فرمایا اس ماہ مبارک دیاں لا تعداد برکتاں اور لا تعداد رحمتاں کرم تے فضل نے حضور علیہ السلام نے فرمایا جڑا آدمی ہر روز 10 دن تک عشاء کی نماز تو پڑھے وتر پڑھ لے وتر پڑھنے تو بعد 2 رکعت نماز نفل پڑھے ہر رکعت کے اندر 3 واری سورہ اخلاص پڑھے خالق کائنات کی بارگاہ جو جڑی دعا کرے گا خالق کائنات اپنی بارگاہ کے اندر قبول فرمائے گا اور اس بندے نو حج بیت اللہ تے نبی کریم دے گنبد خضرا کی زیارت کا ثواب عطا فرمائے سبحان اللہ اس ماہ مبارک کی عظمت ہے کہ دے اندر میں ذرا کو جڑا تسی عمل کرو گے خالق کائنات کی بارگاہ کے اندر وہ بڑا بہت پہاڑ کے برابر ثواب کا حامل ہوئے گا حضور علیہ السلام نے فرمایا ان 10 دنوں کے اندر وطرہ تو بعد روزانہ جڑا بندہ اس طرح نفل پڑھے کہ پہلی رکعت کے اندر الحمد شریف تو بعد آیت کرسی پڑھے اور اس تو بعد 15 باری سورہ اخلاص پڑھے پھر دوسری رکعت کے اندر آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون سورہ بقرہ کا آخری رکوع پڑھے اور 15 باری کل شریف پڑھے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے اگر گناہ ریت دے ذریعے دے برابر بھی ہوں گے تو اللہ تو کے صاف کر دے گا انہی عظمت انہاں دنوں دے روزیاں دی انہی عظمت انہاں دنوں دے انہاں عبادات دی کہ خالق کائنات نے امت مصطفیٰ نوں یہ نعمت عطا فرمائی کہ اللہ رب العزت نے اپنے محبوب کریم سرور کائنات احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی امت تے مہربانیاں فرمائیاں انہیاں مہربانیاں نے کہ پڑھتے رہو سناتے رہو مکدیاں نہیں اس ماہ مبارک دے روزے پوری زندگی امام الانبیاء نے رکھے 9 تک دے صبح دیاں سنتاں ہمیشہ اپنے پوری زندگی پڑھیاں امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ پہلے دن کا روزہ رکھے گا 1000 سال جہاد کرنے کا ثواب پائے گا جڑا بندہ 2 دن دوسرے دن روزہ رکھے گا 2000 سال کی عبادت کا ثواب پائے گا جڑا بندہ 3 دن تیسرے دن کا روزہ رکھے گا حضرت اسماعیل علیہ السلام کی امت کے وچوں 3000 غلام آزاد کرنے کا ثواب پائے گا جڑا بندہ چوتھے دن کا روزہ رکھے گا 4000 سال کی عبادت کا ثواب پائے گا جڑا 5ویں دن کا روزہ رکھے گا ان سب کے جس طرح نے 5000 ننگیاں بندیاں نوں کپڑے پہنائے اور جڑا 6 دن کا روزہ رکھے گا انہوں رب کائنات 6000 شہیداں کا ثواب عطا فرمائے گا جڑا بندہ 7 دن اس ماہ مبارک دے پہلے روزے رکھے 7ویں دن
اللہ 20,000 سال کی عبادت کا ثواب عطا فرماتا ہے. اور جڑا بندہ جنہاں کے اندر روزے تے دعوت کرتا ہے، روزے رکھتا ہے، اللہ تعالیٰ انہوں 10 بزرگیاں عطا فرماتا ہے. علماء کرام نے فرمایا وہ رزق کی برکت، وہ عمر میں برکت، وہ جان کمی دے ویلے اللہ آسانی پیدا فرمائے گا، وہ مال و جان کے اندر برکت پیدا فرمائے گا، قبر دے وچ اللہ تعالیٰ نے روشنی عطا فرمائے گا، اور وہ بال بچیاں دی اللہ تعالیٰ دے گھر بار کی حفاظت فرمائے گا. میزان میں عدل پہ ہوگا، اعمال نامہ جڑا نیکیاں وہ بھارا فرمائے گا. اور چوتھے 6ویں نمبر پہ فرمایا وہ زندگی کے اندر ترقی دے برکت عطا فرمائے گا. 9ویں نمبر پہ دوزخ تو نجات عطا فرمائے گا. 10ویں نمبر پہ اللہ تعالیٰ وحی کے اندر داخل فرمائے گا. ایک برکت اس بندے واسطے نہیں جڑا بندہ اس ماہ مبارک دے وچ روزے رکھدا ہے. اور پڑھنے یاد نال حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اس مہینے دے اندر راہ خدا دے اندر کسی بندے نو کپڑا عطا فرماتا ہے، رب کائنات میدان قیامت کے اندر 70,000 حلے جنت دے عطا فرمائے گا. جڑا بندہ کسی نو کھانا کھلاتا ہے وہ ان سمجھے جس طرح نے پوری امت مصطفیٰ نو کھانا کھلایا. جڑا اس ماہ مبارک کے اندر صدقہ و خیرات کرتا ہے وہ ان سمجھے جس طرح نے پوری دنیا کا سونا تے چاندی اللہ کی راہ دے اوتے صدقہ کیتا ہے. لا تعداد برکتاں، لا تعداد رحمتاں، لا تعداد کرم و فضل. جڑا بندہ روزانہ اس ماہ مبارک دے 10 دن سورہ فجر پڑھے ایک باری، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ وہ دے جنت واجب کر دیتا ہے، دوزخ حرام کر دیتا ہے. نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا جڑا بندہ اس ماہ مبارک کے اندر دوسرا کلمہ پڑھے اور تیسرا کلمہ 100 بار پڑھے، اللہ تبارک و تعالیٰ انہوں 1,20,000 نیکیاں عطا فرماتا ہے، 1,20,000 وہ گناہ معاف فرماتا ہے، 1,20,000 وہ درجے بلند فرماتا ہے. اور جس ویلے عید کا دن ہوتا ہے فرشتہ وہ کو آ کے انہوں خوشخبری دیتا ہے اللہ وہ تیرے خوشخبری ہوئے خالق کائنات نے تیرے پچھلے معاف کر دیتے ہیں اور نئے سرے تو عمل کرنے شروع کر. اور ایک روایت دے وچ آتا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب بندہ دنیا میں جائے گا قبر دے وچ جائے گا تے قیامت تک 70,000 فرشتے روزانہ وہ قبر کی زیارت واسطے آن گے تو وہ قبر دے اوپر استغفار پڑھ گے. وہ ساری استغفار کا ثواب اس قبر والے کو اللہ عطا فرمائے گا. یعنی اس ماہ مبارک کا اور خاص طور سے ایام تشریق تک پہلی ذی الحجہ تو لے کے 13 تک اور خاص طور پہ 5 تو لے کے 13 تک اور وہ تو بھی خاص طور پہ 9 تو لے کے یوم النحر تو لے کے یوم ترویہ تو لے کے یوم عرفہ اور ایک دن جنہیں سارے اللہ کی بارگاہ جنہی قبولیت والے نے کہ خالق کائنات نے فرمایا ان دنوں میں جب تھوڑی جی عبادت کر کے بھی میری بارگاہ میں جو منگے گا میں وہ کے سوال کو کبھی رد نہیں کرا گا، جو میرے کو منگے گا میں وہی عطا کر دیا گا. تو اس ماہ مبارک دی عظمتاں برکتاں انیاں گنے کہ جڑیاں لکھن تو بھی باہر نے بیان کرن تو بھی باہر نے. امام الانبیاء تاجدار انبیاء فخر انبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اوپر کرم اور فضل اللہ نے فرمایا والے کل امت جعلنا من ساقا لیذکر اسم اللہ علی. فرمایا جڑا بندہ بھی دنیا تے امت مصطفیٰ دے وچ اور سمجھ لوے کہ ہر امت واسطے رب کائنات نے قربانی لازمی قرار دی ہے. ہر امت دنیا کے اوپر جڑی بھی ہدایت یافتہ آئی ہے سارے قربانیاں دیتے رہے، ہندو بھی قربانیاں دیتے رہے، سکھ بھی قربانیاں دیتے رہے، بنی اسرائیل بھی قربانیاں دیتے رہے، اور جناب یہود نصارہ بھی قربانیاں دیتے رہے، سلیمان علیہ السلام بھی قربانیاں دیتے رہے، نوح علیہ السلام بھی قربانیاں دیتے رہے، اسماعیل تے ابراہیم علیہ السلام بھی قربانیاں دیتی ہیں. 1,24,000 انبیاء کرام علیہ السلام کی قربانیاں کا ذکر حدیث کے اندر ملتا ہے. اور اس کو علاوہ جنیاں قوماں نے اپنے اپنے مذہب کے مطابق ہر قوم جڑی ہے کہ ہر مذہب و ملت اپنے اپنے طریقے کے مطابق قربانیاں دیتے رہے. یعنی کہ جس طرح نماز آدم علیہ السلام کو لے کے چلتی اج سارے تک پہنچی، اسی طرح چلدیاں قربانی بھی آدم علیہ السلام تو لے کے شروع ہوئی ہے اور آج تک یہ قربانی کا یہ جو کنسیپٹ ہے یہ چل رہا پیا. حضرت جناب آدم علیہ السلام کی پہلی قربانی حضرت آدم علیہ السلام کے متعلق تفسیر کبیر کے اندر لکھا ہے کہ حضرت آدم علیہ السلام
افزائش نسل کا سلسلہ جس سے شروع ہوا تے سب تو پہلا جوڑا جڑا پیدا ہویا وہ نام سی قابیل اور وہ نال جڑی بچی پیدا ہوئی وہ نام سی اقلیمہ یعنی حمل کا طریقے کار یہ سی کہ دو بچی کے بچا کے ایک ٹائم دے پیدا ہوتے سن اور دو دوسرے ٹائم دے پیدا ہوتے سن اور صبح والے کا بچہ نکاح شام والے نال اور شام والی بچی کا نکاح صبح والے بچے نال اس طرح ملک ملک شریعت آدم علیہ السلام کے اندر ہر کے کائنات نے بیان فرمایا اور انہاں تو 2 سال کا وقفہ پا کے جڑا بچہ پیدا ہویا وہ نام سی حابیل وہ دے نال جڑی اکشیرہ پیدا ہوئی وہ نام سی یوزا بعد روایتاں دے وچ آوندا ہے کہ قابیل تے اقلیمہ نے دوویں جنت وچ پیدا ہوئے سی لیکن اکثر روایات دے وچ آوندا ہے کہ دنیا دے اوپر آਉਣ تو بعد جڑا پہلا جوڑا پیدا ہویا دنیا دے وچ وہ حضرت آدم علیہ السلام دے گھر قابیل دا اور اقلیمہ دا دو بہن دے باپ پیدا ہوئے اور 2 سال عرصہ گزر جان تو بعد حابیل تے یوزا پیدا ہوئے جس ویلے انہاں دی شادی دا مسئلہ آیا حضرت جناب آدم علیہ السلام نے فرمایا اے میرے بیٹو اللہ دی شریعت اللہ دا قانون اللہ دا حکم ہے کہ صبح دی بچی شام والے بچے نال اور شام والی بچی صبح والے بچے نال ہن طریقہ یہ بندا سی جڑی قابیل دی بہن سی انہیں نکاح کرنا سی حابیل نال حابیل دی جڑی بہن سی انہیں نکاح کرنا سی قابیل نال لیکن قابیل جڑا سی او دے اندر شیطانیت سی قابیل دے اندر ایک مادہ سی حابیل دے اندر ایک چیز نہیں سی اور اللہ کی محبت والا سی پیار والا سی اور اپنے باپ آدم علیہ السلام کے حکم کی بجا نہیں کرتا سی حضرت آدم علیہ السلام نے فرمایا شریعت کا قانون ہے حال کے کائنات نے میرے قانون نے دیتا ہے کہ اس بچی کا اس بچے نال اس بچی کا اس بچے نال حضرت جناب آدم علیہ السلام نے جب اعلان فرمایا قابیل جڑا سی وہ کہنے لگا تسی اپنی بچی نال اپنی سوچ تے سمجھ نال کہہ رہے ہو لیکن میں نہیں مانتا میں جو کہ میری بہن میرے نال پیدا ہوئی ہے میں زیادہ دا حقدار ہاں اور وہ دے نال ہے بھی خوبصورت اس واسطے کہ نال نکاح میں آپ کراں گا آدم علیہ السلام نے فرمایا نہیں اللہ نے حرام قرار دیتا ہے یہ صبح کا جوڑا شام والے نال نکاح کرے گا شام والا جوڑا صبح والے نال نکاح کرے گا اللہ کی شریعت ہے کہ حضرت جناب آدم علیہ السلام کے سامنے قابیل نے انکار کیتا کہنے لگا میں مانتا ہی نہیں تسی اپنے کولوں گل کرتے ہو اللہ کے حکم ہی نہیں حضرت آدم علیہ السلام نے فرمایا کہ تم نہیں مانتا کہ آؤ قربانی دیو آؤ قربانی دیو آپ نے فرمایا حابیل جڑا سی وہ مویشی دے جانور پالتا سی بھیڑ بکریاں اور یہ قابیل جڑا سی یہ کاشتکاری کرتا سی فرمایا تو اپنی قربانی دے تو اپنی قربانی دے وہ بھی پہاڑ دے اوپر قربانی رکھے یہ بھی پہاڑ دے اوپر قربانی رکھے اس ویلے یہ طریقہ نہیں سی بھی جانور ذبح کرنا ہے پھر وہ گوشت کھانا ہے طریقے کا یہ سی کہ قربانی میں جا کے ذبح کر کے رکھ دیتا جاتا پہاڑ دے اوپر آسمان کو اکاتا ہوگی اور اس قربانی کو کھا جاتی مطلب یہ سی کہ اللہ کی بارگاہ تمہاری قربانی قبول ہو گئی حابیل نے بہترین اجر دے وچوں کہ بکری پسند کی تھی اور پسند کر کے پہاڑ دے اوپر ذبح کر کے رکھی قابیل جڑا سی کیونکہ وہ اندر شیطانی مادہ سی انہیں گندی کی قدم لے کے نہ وہ لے جا کے پہاڑ دے اوپر رکھی جس میں دونوں نے اپنی اپنی قربانی دین واسطے وہ سامان رکھیا نا تے اگ آئی آسمان تو تے انہیں حابیل کا جانور جڑا سی بکری سی انہوں کھا لیا وہ قربانی جڑی سی اللہ کی بارگاہ قبول ہو گئی قابیل جڑا سی وہ پہلے ہی متنفر سی اس کام تو اور مزید غصے دے اندر آیا تے کہنے لگا بھی یہ قربانی
قیامت والے دن جنہیں بھی قتل دنیا کے ہون گے انہوں نے کیونکہ بنیاد انہیں رکھی ہے بچے جنہیں بنائی ہوئے وہ دنیا کو پاوے ٹر بھی جائے انہیں نسل نسل چلتی رہ گئی لیکن جنہیں بنائی سواب انہیں ہوئے گا. اس طرح جنہیں بنیاد رکھی ہے نا وہ بنیاد رکھن والے نو قیامت تک جنہیں بھی قتل ہون گے انہوں نے وچ شامل کیا جائے گا. جیسے قتل کر لیتا قتل کر لیں تو بعد مردہ کوئی ہویا نہیں سی مریا کوئی ہے نہیں دنیا کے اتنے جب بھی سن سارے والی مریا کوئی نہیں سی حالی کسی نے دفن کرنے کا طریقہ کوئی نہیں سی. ایک پریشان ہو کے اپنے موڈے سے لے کے اپنے بھائی اپنیوں پھر دے پیا انہوں نے کی کرا کے تھے لکاوا چل دیا ہر کے کئی رات میں تو کبھی حکم دیتا تھی جاؤ کبھی آئے وہ دونوں لڑے جس نے لڑے تھے ایک نے دوجے نو ماریا مارن تو بعد انہیں چونج دے نال زمین کھٹی زمین کھٹ کے انہیں وچ ہویا بڑا کے چونج نال کھچ کے وچ چھوڑ کے کتے پائی بیٹھی قبیل ویدا سی پیا کہ میرے بات بندے نو ایں لانا ہے ایں دفن کرنا ہے ایں نپنا ہے ایں نشان مٹانا ہے. اس ویلے تو لے کے قبر بنی بھی شروع ہو گئی اور قتل ہونے بھی شروع ہو گئے. نسوانی حسن دے اوتے کائنات دے اوتے ایک پہلا قتل ہویا حضرت آدم علیہ السلام دے وچوں جڑی اولاد پیدا ہوئی 40 دھیاں دے پتر پیدا ہوئے تے چلدے جس لیے آپ کا وصال ہے نا اس لیے 40,000 پوترے دوترے کی آپ کی آل اولاد دنیا تے موجود سی. سمجھتے ہو کوئی گل آپ کی زندگی دے وچ جڑے بچے پیدا ہوئے وہ 40 سن بچیاں بچیاں سمیت کل تعداد اور انہوں نے وچوں جڑی پھر وجہ نسل ہوئی وہ چلدے جس لیے آخری ویلا حضرت آدم علیہ السلام کا آیا تو حضرت آدم علیہ السلام دنیا میں جس لیے کہتے ہیں اس ویلے 40,000 بیٹے پوترے دوترے یہ سارے اینی مخلوق چھوڑ کے آپ گئے. اتھوں چلتے نوح علیہ السلام تک پھر مخلوق بڑھتی رہی بڑھتے نوح علیہ السلام کے زمانے دے وچ جو کافر سی بے ایمان سی وہ سارے غرق ہو گئے. 82 بندے نوح علیہ السلام کی کشتی تے سوار ہوئے. اگے ساری دنیا انہاں 82 جوڑے تو پیدا ہوئی جی اج تک رہ گئے. خالق کائنات نے فرمایا پہلی قربانی حضرت جناب آدم علیہ السلام دے بیٹے حابیل نے دیتی. رب کائنات نے اپنی بارگاہ کے اندر قربانی نو قبول کیتا. اسی طرح ہر دور کے اندر ہر نبی کے دور کے اندر ایک قربانیاں کا کنسپٹ چلتا رہا. چلدیاں حضرت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کے داتے حضرت عبد المطلب کا زمانہ آیا. امام الانبیاء کے داتے عبد المطلب نے اللہ کی بارگاہ کعبے کے اندر کھڑے ہو کے دعا کی تھی اے رب ذوالجلال اگر میرے 10 پتر ہون جوان ہو جان صحت مند ہو جان اور جناب سارے کریئر جوان ہو کے میرے سامنے زندگی پان میں انہوں نے وچوں ایک پتر تیری راہ تے قربان کراں گا. ایک پتر تیری راہ تے قربان کراں گا. حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ دی قربانی قبول ہو گئی. دعا قبول ہو گئی. 10 پتر ہوئے جوان ہوئے آپ کے سامنے اور آپ کا سب تو چھوٹا جڑا بیٹا سی وہ بنا سی حضرت عبداللہ. پتہ کیا حضرت عبداللہ کیا نام ہے چلی کون حضور کے باپ کا نام حضرت عبداللہ. سارے تو چھوٹے سی انہوں کی عمر سے 18 سال کی ہوئی نا تے آپ کو اطلاع دیتی کہ جناب تساں ایک منت منی سی ہلی تک ادا نہیں کی تھی. حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالی عنہ حضور کے داتے ہیں سارے بیٹے 18 بیٹے تھے انہوں نے جمع کر کے انہوں نے یہ گل رکھی میں اللہ کی بارگاہ کے اندر یہ دعا کی تھی یہ گل کے مطلب مینوں 10 بیٹے عطا فرما 10 جوان ہو جان صحت مند ہو جان میرے سامنے انہیں دی جوانی نظر آئے میں ایک بیٹا تیری راہ تے قربان کراں گا. حضرت عبد المطلب نے فرمایا بیٹیو ہن میرا آ گیا قربانی کرن دا. دسو کون قربانی دیندا ہے. سارے سر تسلیم کم کر رہے کہہ لے کہ حضور جی نواں دے کوئی تیار جی نواں دے بولو تے صحیح جی نواں دے ہو کوئی تیار ہے. پڑھا کے بھیج نہیں جنوں بھی پڑھا گا میں ہو سکتا وہ دل میں آ رہے ہوئے نہیں مینوں پڑھیا وہ نہیں پڑھیا مینوں پڑھیا وہ نہیں پڑھیا. آپ نے فرمایا قرآن داری کرو جہاں نام نکل آئے قرآن داری دے وچ وہ بیٹا جڑا میں اللہ کی راہ قربان کراں گا. 10 بیٹے کی قرآن داری کی نام نکلیا حضرت عبداللہ کا نام نکلیا. تیرے میرے آقا مدینہ صلی اللہ علیہ وسلم کے والد ماجد
सभा करवाते टुर पे जिसले टुरे ना ते सरदारा ने कुरैश दे रिश्तेदारां को इसलिए पता लगा भी अब्दुल मुतल्लिब के पुत्र को लेके कुर्बान करवाते जा रहे हैं। वो सारे दौड़े उन्हें आके हज़रत अब्दुल मुतल्लिब को रोके अभी ये की कर रहे हो गए तो सारे बेटा कुर्बान कीता कल सारी कायनात को बेटे कुर्बान करने पैणगे एक रीत बन जाएगी लिहाजा बेटे को कुर्बान नहीं करना चाहिए ना ते करना भी होर कर लेना सी आप बेटा कुर्बान कर लगे हो जिहदे चेहरे तो वो तो आदियां चमका निकलदियां ने पईयां जनाब नबी करीम तालिकाए मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम का नूरे पाक हज़रत अब्दुल्ला की पेशानी के अंदर चमका मारता सी फरमाया एदा हसीना जमील एदा जनाब नौके लड़का एदा सारे दे विचों तुसीं कुर्बान कर लगे हो असीं इहनूं कुर्बान नहीं होण देंगे पहले चलो हिजाज दे अंदर उत्थे अराफा एक बीबी है जिहड़ी तौरात दी इंजील दी ज़बूर दी आप मैं उहदे कोल जाके फैसला कराने आ ए मन्नत इस मन्नत दा की हाल होना चाहिए मन्नत भी अदा हो जाए पुत्र भी बच जाए। हज़रत अब्दुल मुतल्लिब ने फरमाया ठीक है सारे चल पे चलते चलते उस मौका के कोल पहुंचे ਉਹਦੇ ਕੋਲ ਆਪਣਾ ਜਾ ਕੇ ਮੌਕਾ ਰੱਖਿਆ ਉਹ हैरान हो गई परेशान हो गई कह लगी ਹੁਣ जवाब नहीं दे सकती कल ਤੁਹਾਨੂੰ ਇਹਦਾ जवाब देंगी सुबह का टाइम होया वो सारे सरदार फिर उस बीबी के सामने हाजिर हो गए पूछे हाँ बीबी दस एक की मामला कितना करिए अगर अब्दुल मुतल्लिब को बचाया जा सके और ये मन्नत भी पूरी हो जाए वो बीबी कह लगी ਤੁਹਾਡੇ ਕੋਲ दीयत एक बंदे ਦੀ ਕਿੰਨੀ अगर कोई बंदा किसी को कत्ल कर देता है तो एक तो है अल किसास और बिल किसास कत्ल का बदला कत्ल है और अगर कोई किसास दे के जान छुड़ानी चाहे मकतूल जिहड़ा है ਉਹਦੇ ਕੋਲ ਸਾਰੋਂ दीयत देनी चाहे तो ਤੁਹਾਡੇ ਕੋਲ दीयत एक बंदे की किन्नी उन्होंने कहा भी सारे कोल 10 ऊँट ने जदों कोई बंदा कत्ल हो जाए ਉਹਦੇ ਵਾਰਸਾਂ को 10 ऊँट दे देवे तो कत्ल उन्होंने माफ कर दिया जाता है। उन्होंने कहा ठीक है बिल्कुल तुसीं हुण कर जाओ ते काबे दे अंदर जाके ते उत्थे 10 ऊँट जिहड़े उठा दे खड़े कर लियो हज़रत अब्दुल्ला ने उठा दे खड़े कर लियो इन्हां दोवां दीयां पर्चियां लिख के सट्टो जिसले इन्हां पर्चियां दे विचों कुरानदारी करोगे जेड़ा निकले जिस वेले वेखो ऊँटां दी पर्ची निकली उन्हां नूं ज़बह कर दिओ नीयत पूरी हो जाएगी मन्नत पूरी हो जाएगी। अगर हज़रत अब्दुल्ला दा पूरा निकले तो फिर 10 ऊँट होर पा लो फिर उन्हां दा निकले 10 होर पा लो फिर उन्हां दा निकले 10 होर पा लो ये वापस आए वापस आके ना कुरानदारी शुरू की थी करदिया जिसने 100 ऊँट ते पहुंचे 10 वारी कुरानदारी की थी 100 ऊँट ते पहुंचे ना ते जिसने कुरानदारी की थी 100 ऊँट खड़ा है इधर नबी दा बाप खड़ा है हज़रत अब्दुल्ला ते कुरानदारी जे करदिया कागज चुकिया ना ते विचों ऊँटां दी पर्ची निकली। हज़रत अब्दुल मुतल्लिब ने फरमाया मैनूं हाली बारे च नहीं फेर करो दोबारा कभी फेर ऊँटां दी निकली फिर फरमाया एक बार तीजी बारी पग करो फिर कटो फिर कटी फिर उठानी पर्ची निकली। हज़रत जनाब अब्दुल मुतल्लिब ने 100 ऊँट ज़बह फरमाए हज़रत अब्दुल्ला ने उन्होंने कुर्बानी की जगह दे हज़रत जनाब अब्दुल मुतल्लिब ने 100 ऊँट जरा ज़बह फरमाया और ऐलान फरमाया जेड़ा जिन्ना गोश्त ले जाना चाहे वो भी ले जा सकता है अगर कोई परिंदा खाने वाला है उन्होंने भी ना रोका जाए अगर कोई परिंदा गोश्त खाने वाला है उन्होंने भी ना रोका जाए जेड़ा आवे इस कुर्बानी दे विचों गोश्त लवे किसी को मना करना नहीं ये कुर्बानी हुई हज़रत अब्दुल्ला की ਉਹਦੇ बदले में अल्लाह ने 100 ऊँट पसंद फरमाया और पसंद क्यों फरमाया इस वास्ते कि उस अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु दे विच नूर मुस्तफा दी चमका सी सुभान अल्लाह। हज़रत जनाब अबी मुआविया रज़ी अल्लाह तआला ने फरमाते ने मैं इमाम अल-अंबिया दी बारगाह के अंदर बैठा हुआ इमाम अल-अंबिया की तशरीफ फरमा ने सारे कोल महफिल लगी हुई एक दिहाड़ी आया उन्हें आके इमाम अल-अंबिया ने बारगाह के अंदर सवाल कीता सलाम कीता सलाम जिसने कीता सलाम ने सरदार ने कीता अस्सलाम अलैका या इब्नुल ज़बीहैन ए कुर्बान होने वालियां दोस्तियां दे बेटे मेरा सलाम होए दोस्तियां दी कुर्बानी देने वाले दोस्तियां दी कुर्बानी दी कबूलियत वाले बेटे मेरा सलाम होवे। इमाम अल-अंबिया ने इसने सलाम सुनिया उसको पहले कभी किसी ने सलाम नहीं सी कीता और इमाम अल-अंबिया मुस्कुरा पे हंसन लग पे हज़रत अबी मुआविया ने पूछा हुजूर क्यों मुस्कुराए हो ये सलाम ही नवा सुनिया अगे किसी ने सलाम नहीं कीता। इमाम अल-अंबिया ने फरमाया हाँ मैं दो ज़बीहा दा बेटा एक ज़बीहुल्लाह इस्माइल अलैहिस्सलाम और दूसरा ज़बीहुल्लाह हज़रत अब्दुल्ला मैं अब्दुल्ला
عبداللہ بھی ضمیر اللہ وہ بھی اللہ کی راہ تے قربان ہوئے یہ بھی اللہ کی راہ تے قربان ہوئے لیکن اللہ نے انہاں بھی بچایا انہاں دی جگہ تے 100 اونٹ قربان ہویا تے وہ پسند فرمایا اسماعیل دی جگہ تے جنت دے وچوں دعا بھیج کے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے دادے نو بچایا اور بچا کے کائنات دے اوپر دسیا جڑے اخلاص نال محبت نال پیار نال اللہ دی راہ تے قربانیاں دیندے نے اللہ دی قربانیاں لائے گا جان دیندا اور حضور صلی اللہ علیہ وسلم نے پوری زندگی 10 سال مدینے دے اندر ہجرت کر کے جدوں آئے قربانی کا حکم ہویا تے قربانی امام الانبیاء نے 10 سال متواتر کیتی 10 سال متواتر آپ نے قربانی کیتی اس واسطے سنت مصطفیٰ بھی ہے اور سنت ابراہیم خلیل اللہ بھی ہے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حجۃ الوداع کے موقع تے جسے حج ادا کرواتے گئے امام الانبیاء دی بارگاہ کے اندر اونٹ پیش کیتے گئے 100 اونٹ قربانی کرواتے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے 76 اونٹ اپنے ہاتھوں دے نال نہر کیتے 100 اونٹ قربان کیتے حج دے موقع جڑے 37 رہ گئے حضرت علی قربان نے فرمایا تسی ذبح کر دیو نہر کر دیو نہر کرنا ہوتا ہے اونٹ نوں کھڑیا کر کے اودے سینے دے وچ نیزا مارو تے جس لے نیزا مارو تکبیر پڑھ کے انہوں نے نہر کرنا لمیاں پا کے جی ذبح کرنے ہیں سونا نے ذبح کرنا کھڑا کر کے جس لے تے نیزا ماریا جاتا ہے تے دل نوں چیریا جاتا ہے اونٹ دے نوں انہوں نے نہر کرنا اور یہ دا ذکر سورہ کوثر کے اندر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے محبوب کریم نماز بھی پڑھو اور قربانی بھی دیو اور نہر کرو انہاں جانوراں نوں امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے دیکھو انسان دے انسان ہے جانوراں دی محبت دے عشق رسول دا اللہ کر کے دیکھو امام الانبیاء دی بارگاہ دے اندر پانچ کر کے 6 کر کے حضور دی بارگاہ دے اندر صحابہ کرام نے اونٹاں نوں پیش کیتا منظر بڑا عجیب سی 5 اونٹ آؤندے نے کسے پھر 6 آؤندے نے حضور چھری لے کے سامنے نیزا لے کے کھڑے نے وہ کیسا سما ہوگا وہ کیسی کھڑی ہوگی جب پہلی نظر ان کے جناب نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر پانچ 6 کر کے اونٹ پھر کیتے جاتے ہیں اور انہوں نے کبیر کیے وہ 5 یا 6 اونٹ امام الانبیاء دا موقع پر تو ہاں ویکھ کے بے قرار ہو جاندے نے سبحان اللہ ایسے ناظرین دے ہتھوں قربان ہونا نبی امام الانبیاء دے ہتھوں قربان ہونا او دے ہتھوں گلے تے چھری پھرانا جانے جانا دے ہتھوں ذبح ہونا یہ دا کوئی کیفیت جانتے نے جڑے اوتھے سامنے ذبح ہوئے نے
جڑے نبی دے ہتھوں ذبح ہوئے قربانی دے ویسے بڑی شان ہے نا قربانی ہوتی اللہ دے نام دے اور وہ جانور تسی ویکھدے ہو عام تے روپے تہاڈا کہ ایک دو دن پہلے کھانا پینا چھڈ دیندے ڈھیلے ہو جاندے نے انہاں نے کوئی شوق ہوتا ہے کہ اسی اللہ دی بارگاہ چ حاضری دینی ہے اللہ دی بارگاہ قربان ہونا ہے کیا کھانا کیا پینا ساری زندگی کھا کے گزاری ہن صرف دیدار خدا چاہیے دیدار مصطفیٰ چاہیے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر وہ تمام لوگ جڑے وہ پیش کیتے جاندے نے تے وہ جس لے امام الانبیاء دے سامنے آندے نے کھڑے کیتے جاندے نے تے کیفیت اٹھن دی یہ ہوندی ہے بھی ہر اونٹ جڑا وہ چاہندا ہے میں پہلو قربان ہواں ہر اونٹ بولو یار سمجھ نہیں آئی تانوں ہر اونٹ چاہندا ہے میں قربان ہواں او تلا اونٹ ایک دنوں دھکا مار دے پر آؤ میں اگے جانا اے تلا دھکا مار دے تو پر آؤ میں پہلے جانا اس لیے آپ دے دھکا دے دے دھکیل دے نے کدی نو او تو امام الانبیاء دی نظراں وچ نظراں پا کے ویندے نے کملی والے پہلو واری مینوں دے میرے والے آؤ سامنے آوے چلو بھول جاؤ میری آنکھ تا میرے والے جے چاہے امام الانبیاء دے والے محبت نال پڑھو او تے بے زبان جانور سی انہاں امام الانبیاء دی بارگاہ وچ عرض کیتی سونیا سی پنجا لڑا ہر باہر اٹھ چلدا پہلو کملی والے میرے والا پہلو میرے والا میرے والے آؤ سامنے آئے چلو بھول جاؤ ساڈی آنکھ تا میرے والے غوث ولی سب تیرے پردے اوی تے تم تیرا ہی پردے وے مایا کتھوں میں تمیز لے آواں میرے والے آؤ سامنے آوے چلو بھول جاؤ ساڈی آنکھ تا میرے والے جنہیں ایماندار نے پڑھنا نہ ہو اکھاں کھولو تجھے تو گھٹو کے بیٹھے ہو جب میں پاک اپنی کے جواب پڑھنا آیا ہاں نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں التجا قبول ہو جائے ہو سکتا ہے رات کو سب زیارت رسول ہو جائے گل تے بڑی ہے پر تسی چس نہیں دیندے وے میرے والے جڑا کہندا امام الانبیاء وے میرے والے آؤ تو تے کرنا پڑے نبی دا امتی ضرور پڑھنا ہے امام الانبیاء دی ذات دے تے قرآن دی تلاوت کرنا ہے ایندا پڑھنا ہے نمازاں پڑھنا ہے روزے رکھنا ہے او تے جانور سی اور تجھے جانوروں دھکا مار کے کہیں درجی میں میرے والے آؤ سامنے میری آنکھ تا میرے والے آؤ سامنے آئے چلو بھول جاؤ جب دینے تیرے سنگ لائے ساری ساری رتیاں نیند نہ آوے انہیں اٹھن لگی دی سونیا جے تیرے واسطے قربانی تیرے تو ہون واسطے مقرر ہو گیا قیمت ادا ہو گئی تیار ہو گیا سونیا او دے دن رات نیندر نہ کنے نیندر نہ رات سونے نہ کنے سونے کیڑا ویلا ہوئے نبی دے ہتھوں ساڈے گلے تے چھری پھر جائے اسی اللہ دی راہ تے قربان ہو جائے جب دینے تیرے سنگ لائے ساری ساری رتیاں نیند نہ آوے وے کیاں
10 کہہ نال والو میرا جینا میرا مرنا میری نماز میری قربانی ان صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیایا میرا جینا و مماتی میرا مرنا للہ رب العالمین اس رب واسطے جڑا جہانوں پالن والا ہے اور کر کے کہنا دعا تے میری نمازاں بھی میری قربانیاں بھی اے جس نے بندہ سی اج لے کے جانور ذبح کر لیا دعا کر کے اللہ کی بارگاہ کے اندر پیش کرنے اپنے نذرانہ خلق کائنات کی بارگاہ کے اندر یہ دا مطلب یہ ہوتا ہے اللہ کو راضی کرنا قربانی کر کے اللہ کو راضی کرنا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کے طریقے کو اپنانا سنت ابراہیمی کو زندہ کرنا اور شیطانی قوتوں کو پامال کرنا یہ ہمدردی کا جذبہ پیدا کر دی فداکاری کا جذبہ پیدا کر دی اور مورخہ نے لکھی ہے پاویں کو انگریز ہوئے پاویں کوئی بھی ہوئے قوم نے لکھی ہے جب تک قربانی نہ سیکھے کوئی قوم انہی دیر تک وہ قوم مغلوب نہیں ہو سکتی جب وہ غالب کرانا ہے تو پھر قربانی کا طریقہ سیکھنا پڑے گا جان کی قربانی ہوئے مال کی قربانی ہوئے مال و زر کی قربانی ہوئے جڑا قربانی دے گیا اور دنیا دے کامیاب ہو گیا اگر قربانی دینی نہیں جانتا تو جینا بھی نہیں جانتا قربانی دینی نہیں جانتا تو مرنا بھی نہیں جانتا قربانی اگر نہیں دینی جانتا تو پھر وہ دنیا دے میں گلو ٹریا پھرتا ہے انہوں کوئی معاملہ دنیا کے جو نہیں بن سکتا جڑا بندہ اللہ کے رسول واسطے قربانی نہیں دے سکتا اور دنیا دے میں کسی واسطے بھی قربانی دے سکتا نہیں سب قربانیاں فضول نے صرف اللہ کی بارگاہ قربانی دے یہ ماہ مبارک سب کو سبق دین واسطے آتا ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے تسی تے چھترے دے دے انہوں نے پتر رکھیا سی انہوں نے چھری لے کے تے اپنا پتر رکھیا سی وہ گلے تے چھری رکھ کے 70 واری چلائی تے 70 واری نہ چلی چھری نے انکار کیتا چلن کرو انہیں بات تک بلا نہ کیتا ریشم نال نازک تے نرم گلا حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام دا حضرت جناب خلیل اللہ علیہ السلام نے فرمایا میں قربان کرنے واسطے تیار ہاں میرا پتر قربان ہونے واسطے تیار ہے اے چھری تو درمیان دے وچ کیوں رکاوٹ بنی ہے کیوں نہیں کٹدی تو چھری نے زبان حال اللہ دی بارگاہ وچ کیتی یا اللہ میرے ذرا زبان دے جے ثابت کر پتر نو زبان عطا فرمائی مینوں بھی زبان دے تاکہ میں تیرے خلیل نال گل کر سکا زبان ملی چھری نے اللہ دے خلیل کو پوچھا اے خلیل اللہ تو انے ذبح کر تے پتلا جلیل آندا ہے مت کٹ ذبح نہیں کرنا اگر ذبح کیتا تے پھر تیرا دنیا تو آخرت تو نشان بن جائے گا جہنم کا بالن بن جائے گی ہن دس تم ہی اودا حکم منی بیٹھا ہے تے میں بھی اودا حکم کیوں نہ مننا پتر ذبح کرنے پیندے تے کسے کرنے سن نہیں لیکن حضرت ابراہیم علیہ السلام دی اس بیٹے دی جگہ تے اللہ نے جنت دے وچوں تحفہ بھیج کے یہ سنت نو قائم کر دیتا کہ آن لگے قیامت تک آنے والی امتاں جڑیاں نے اس قربانی نو اپناندیاں رہنگیاں اور سنت ابراہیمی اور سنت مصطفیٰ نو ادا کردیاں رہنگیاں امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمان دے مطابق حضرت امام حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جڑا بندہ محبت دے نال پیار دے نال اخلاص دے نال او قربانی دے خون دے اندر ثواب دی نیت کر کے اللہ دی بارگاہ قربانی کرے گا او قربانی اس قربانی کرنے والے واسطے اگ تو حجاب بن جائے گی یعنی وہ قربانی جنت دوزخ دے اس بندے دے درمیان آ جائے گی تے جہنم دے وچ وہ جان نہیں دے گی حضرت علی مرتضیٰ نے دوسری حدیث کے اندر بیان فرمایا دنیا والو قربانی کرو اور یہ خون دے وچ ثواب دی نیت کرو یہ جس نے ذبح کر دیو یہ قطرہ پہلا زمین تے ڈگدا ہے اور پھر اس کے بعد دوسرا ڈگدا ہے تیسرا ڈگدا ہے وہ جنہ بھی خون نکلدا ہے اللہ دی حفاظت وچ ہو جاتا ہے اسی سارے دا سارا بانیاں ضرور نے اور بانیاں دے اوتے گندیاں تھاواں تے لے جا کے ذبح کر کے جڑا انہوں روڈ نے حضرت علی مرتضیٰ فرماتے ہیں جدوں تسی ذبح کرتے ہو تو اس قربانی دا خون اللہ دی حفاظت دے وچ ہو جاتا ہے تیسری حدیث کے اندر امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے کہتے ہیں قربانی کا تحفہ منگایا حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا فرمایا فاطمہ اپنی قربانی دے اوتے آ جاؤ حضرت فاطمہ الزہرا قربانی دے اوتے حاضر ہو گئی فرمایا فاطمہ تیرے پتہ جس نے قربانی ذبح کی جاتی ہے اے دا پہلا قطرہ زمین سے بعد میں ڈگدا ہے گناہ پچھلے کوئی لمحہ ہو جاتے ہیں
اس لیے دعا کر دیو وہ خون وقت ہے بولے تو کرو خون کا ڈگتا ہے زمین وال تک ٹر پہ زمین کے نال ٹچ بعد میں کرتا ہے حضور نے فرمایا تھوڑے پچھلے گناہ پہلے معاف ہو جان گے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرما دے میں بیٹا سی بیا حضرت فاطمہ زہرا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے فاطمہ زہرا ایک دیکھو بھی ہے قربانی دے اندر زمین دے اوپر قطرہ جا لگے گا نال ہی تیرے پچھلے گناہ معاف ہو جائیں گے اور ایک قربانی میدان قیامت دے اندر او جو خون سمیت او جڑا خون ذبح ہون لگے روڑے او دے سمیت جسم سمیت کھل سمیت میزان عدل دے وچ 70 گنا وڈی کر کے رکھی جائے گی مثلا تہاڈا من ہے تے 70 من کر کے رکھیا جائے گا تہاڈا 2 من ہے تے 140 من کر کے رکھیا جائے گا جتنا بڑا جانور ہوئے گا اونوں 17 نال ضرب دے لو 70 گنا زیادہ کر کے میزان عدل دے وچ رکھیا جائے میزان عدل دے وچ رکھیا جائے گا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں کمی والے اے جڑی خوبی دسی ہے زمین دے خون نکل تو پہلے اللہ تعالیٰ گناہ پچھلے معاف کر دیتا ہے 70 گنا زیادہ کر کے میزان عدل دے اندر رکھ کے تو لیا جائے گا اے صرف آل رسول واسطے یا ساڈے واسطے بھی نے جڑی یہ مرتبہ صرف آل رسول واسطے تہاڈے گھر والے واسطے اہل بیت واسطے ہی ہے یا کہ تہاڈی ساری امت واسطے یا اسی جڑے صحابہ انہاں واسطے بھی ہے میرے آقا ملزا بابا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو سعید خدری یہ میری بیٹی سیدہ فاطمہ واسطے بھی ہے یہ علی المرتضیٰ واسطے بھی ہے امام حسن واسطے بھی ہے امام حسین واسطے بھی ہے اور تمام امامین طیبین طاہرین واسطے بھی ہے اہل بیت رسول واسطے بھی ہے ازواج رسول واسطے بھی ہے انوار رسول واسطے بھی ہے اور میری پوری امت جدوں بھی قربانی کرے گی قیامت تک جی آخری درجہ ملتا پیا قیامت تک یہ نہیں درجے ملتے رہے سیدہ فاطمہ زہرا کا لیکن وہ دے وچ شامل ساری امت نو فرمایا حضرت جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماتے ہیں میرے آقا میرے ملزا معروف رب العالمین صلی اللہ تعالی وسلم نے پیر کالے کاریاں سنگ کالے ایک دمبا منگایا اور ذبح کیتا اللہ دی بارگاہ دعا کیتی اے مولا کریم اے جڑی قربانی میں اپنے واسطے تے اپنی امت واسطے کر رہا ہوں قبول فرما آپ فرمانی ہیں پھر ایک موقع آیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے 2 روپے منگائے اللہ کی بارگاہ جو قربانی کی تھی قربانی کر کے عرض کی تھی مولا کریم میں انہاں اپنے امتیاں واسطے دے رہا جنہاں نے ایک توفیق نہیں رکھنی دنیا دے اوتے جنہاں ساری زندگی ایک قربانی کا درجہ حاصل نہیں کرنا دنیا دے اوتے اے انہاں دی قربانی میں محمد مصطفیٰ دے رہا اگेتری قربانی 1400 سال پہلے ہو گئی جنہاں نے پوری زندگی قربانی کرنے کی توفیق نہیں ہوتی غریب غربا مسکین اور قرآن کریم میں اللہ تعالیٰ نے فرمایا خود بھی کھاؤ اور انہیں سفید دوسروں بھی کھلاؤ جنہیں صرف گھراں بہ رہے ہیں کسی کے ہاتھ نہیں کرتے انہاں تک بھی گوشت پہنچاؤ اور جنہیں مسافر گھراں دے دروازے آگے پھرتے ہیں مگر والے انہاں بھی دیو ساڈا طریقہ یہ ہوتا ہے کسی کھاد دے بوٹیاں پا کے چل پینے گلی گلی بازار بازار ہر گھر جانے اگوں یہ نہیں پہ اس گھر چ بندے کنے نے صرف 4 بوٹیاں صرف غور ہے گل تے صرف 4 بوٹیاں بندے 2 بھی ہوتے 4 بوٹیاں کسی کام نہیں ہوتی کسی گھر 3 کسی گھر 10 کسی گھر 15 کسی گھر 8 7 اتنے 4 بوٹیاں دے گا انہوں کا بنے گا کی کم از کم ایک ٹائم کا کھانا دے دے ایک ٹائم کی ہڈی دے دیو اور اسی افراد جو کہ پوری محلے دے وچ پورے پنڈ اعلان کر رہے ہیں مقصد یہ ہوتا ہے بھی پتہ لگے ہاں قربانی کی اے کبھی بھی ذہن نہیں رکھنا جنہاں قربانی کی وہ تو دین کا توقی کو نہیں بننا بھی انہوں نے پہلے آپ کی ساڈا طریقہ ہے کہ اسی ادھر لاکھوں تو لے جانے ہیں وہ ادھر دوسری رات ساڈے دیتی جاتے نہ بکرا ادھر کٹتا ہے نہ بکرا ادھر کٹتا ہے ادھر بھی قربانی پوری دی پوری ادھر بھی قربانی پوری دی پوری یہ ہمدردی کا جذبہ یہ انصاف کا جذبہ یہ غریباں مسکیناں کے اوپر صدقہ و خیرات کا اور قربانی کا گوشت پہچان کا پہنچان کا جذبہ امام الانبیاء نے ایک قربانی کے متعلق اعلان فرمایا ایک قصہ اپنے
भांडी गले की पक जाए। क्यों बाबा जी? 4 बोटियां लैके वो कितना उन्हें गंढा पाए, कितना उन्हें थोम पाए, कितना मसाला पाए, तो फिर 4 बंदे बह जान जो बोटियां तो लड़ते रहे, वो आके मैनू दे, वो आके मैनू दे, वो आके मैनू दे। ये सखावत नहीं गिनी जाती, रियाकारी आ जाती है। सखावत ये है कि जिमें घर अपनी हांडी पसंद करना है, लत नाल फिर रात का तो फेंको मिलना तो फेंको, जिमें तू अपने वास्ते पसंद करना है, इसी तरह ही अपने दूसरे भैन भाई कलमा पढ़ने वाले को मती जिहड़े ने उन्हां वास्ते भी पसंद कर। और कम से कम एक थाली को सदी होवे जिहड़ा को 5-7 आदमी जिहड़े घर च है, कोई भी कल्ला बंदा नहीं मेरा ख्याल है घर दे विच एक दो जी होण, किसी ने घर 2-4 बच्चे भी होंदे ने, मियां बीवी होंदे ने, दादी दादा होंदे ने, नानी नाना होंदे ने। कम से कम उन्होंने इन्ना तो पिओ भी उन्होंने एक वेले का रिज़्क जिहड़ा पूरा हो जाए, एक वेले उन्हों का खाना बन जाए, एक टाइम की उन्होंने हांडी बन जाए। ये नमूद करनी, नमायश करनी, शोहरत करनी, ਉਹਦੇ ਨਾਲ ਸਾਡੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਮਿਆਰ ਗਿਰਦਾ ਹੈ, ਵੱਧਦਾ ਨਹੀਂ। ਬੜਾ ਹੱਥੇ ਹੋ ਜਾਂਦੀ ਇਹ ਗੱਲ ਵੀ ਜਨਾਬ ਪੁਰਾਣੀ ਕੁਰਬਾਨੀ ਕੀਤੀ। ਕੋਈ ਸਾਡੇ ਲੋਕਾਂ ਦੀ ਆਦਤ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਇਧਰੋਂ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਲੱਗੀ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਧਰੋਂ ਉਹਨੇ ਜਨਾਬ ਸਿੰਘਾਂ ਨਾਲ ਪਕਾਨੇ ਬੱਧੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਾਨਵਰ ਦੇ, ਜੋ ਚੌਂਕ ਹੀ ਲੈ ਕੇ ਖਲੋਤਾ ਹੁੰਦਾ ਤੇ ਦੱਸਣਾ ਚਾਹਦਾ ਵੀ ਮੈਂ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨ ਲੱਗਾ, ਮੇਰਾ ਜਾਨਵਰ ਵੇਖੋ ਨਾ। ਕੋਈ ਪੁੱਛੇ ਤੇ ਉਹਨੂੰ ਆਦੇ ਉਹ ਆ ਯਾਰ ਗੱਲ ਸੁਣਾ ਵੇਖਣਾ ਜਰਾ ਸਦਰਾ ਚੰਗਾ ये कुर्बानियां नहीं गिनिया जाती। अल्लाह की बारगाह के अंदर दिल का एहसास होता है, अल्लाह की बारगाह के अंदर वो तकवा होता है जिहड़ा खल के कायनात की बारगाह कबूल होता है। कुर्बानी किसी कोशत का ना या जिहड़ा खून वगान का ना नहीं, कुर्बानी उस जज्बे का ना नहीं जिहड़ा दिल में होना चाहिए। ये दुनिया में खड़ा तो की होना है कि अल्लाह की बारगाह में कबूल ना होवे, जे अल्लाह की बारगाह कबूल हो गई तो दुनिया कोई भी ना देखे, फिर उसका दर्जा ही दर्जा है। जी अल्लाह की बारगाह जो रखी जाए तो दुनिया सारी देखे, वह कुछ लभना है। कुछ भी नहीं, कभी भी किसी आखे ये मेरा 20 किलो का सदरा तो अगले का बनता होता है, जो वह बनता है तो अगले का 1.5 बनता होता है। अब तुम नैट से वेदे हो पे 60-60 लाख का बकरा, 80-80 करोड़ का जनाब बल्द ते बछड़े बिकते ने पे, ते केड़ा म्यार है जरा तू एक मतलब 20 किलो का सदरा लेके सारे पीटे नुमाइश करना फिरना भी मैं कुर्बानी लगा कर। कुर्बानी तू रब वास्ते करनी है ते जेड़ा जिहदे राह ते तू देनी है वो वेंदा पिया। अल्लाह ते जावे ले मसला करम अल्लाह वजल करीम फरमाते हैं ऐसी चीज़ां करके अपनी कुर्बानियों का सवाब भी ज़ाया न करो, अपनी कुर्बानी को भी ज़ाया न करो। इमाम अल-अंबिया ने फरमाया जिसले बंदा कुर्बानी का इरादा कर दे ओदे इरादे को अल्लाह कबूल कर लैंदा है। अपने घर दे विचों कदम मार कर रब कायनात दे प्यारे महबूब करीम ने फरमाया हर कदम दे उत्ते रब कायनात ओनू अजां दा सवाब अता फरमांदा है। और ਜਿਹੜੀ ਇਹ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ ਉੱਥੇ ਵਪਾਰੀਆਂ ਦੇ ਨਾਲ ਜਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਹਰ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾਹ ਤਸਬੀਹ ਦਾ ਸਵਾਬ ਦਿੰਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮਤਲਬ ਬੰਦਾ ਗਿਆ ਮੰਡੀ ਦੇ ਅੰਦਰ, ਮੰਡੀ ਦੇ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਉਹਨੇ ਵਪਾਰੀ ਨਾਲ ਸੌਦਾ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੀਤਾ, ਦੂਜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੀਤਾ, ਤੀਜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੀਤਾ। ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਉਹ ਫਿਰਦਾ ਏ ਔਰ ਜਿੰਨੀ ਉਹ ਸਾਹ ਲੈਂਦਾ ਏ ਔਰ ਜਿੰਨਾ ਜਨਾਬ ਉਹ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦਾ ਹੈ ਉਹਦਾ ਹਰ ਸਾਂਸ ਤਸਬੀਹ ਲਿਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਦਾ ਹਰ जुमला तस्बीह लिखा जाता है, ਉਹਦਾ हर लफ्ज़ तस्बीह लिखा जाता है। अल्लाह की बारगाह च कुर्बानी की कबूल शायद है कि खालिक़े कायनात दे महबूब करीम ने फरमाया ਇਹਦਾ कोई लम्हा भी फजूल नहीं। तेरे घरों तो कुर्बानी लैण वास्ते टुरे जानवर वाली तू लिया दी अल्लाह की बारगाह कबूल का पहले हो जाती है। हर कदम ते नेकियां मिलदियां ने, हर कदम ते दर्जात बुलंद होते हैं, हर जगह ते अल्लाह ताला दे वास्ते मेहरबानियां दे असबाब पैदा करता है। और आलम कुदरत के अंदर बह के उन्होंने सारे मलाइका एक साथ फरमाता है। अल्लाह फरमाता है फरिश्तों देखो आज मेरे बंदे मेरे वास्ते कुर्बानी करने वास्ते कितों कितों तक गड्डियां लैके दूर दूर दौड़ते रहे पे। इन्हां दे अंदर सिर्फ मेरी ते मेरे महबूब की मोहब्बत है, उस मोहब्बत को लैके चल रहे हैं और उस मोहब्बत के तहत कुर्बानियां ढूंढ रहे हैं। देखो तुसी सब साथी होएगा, कौन रजियां करेगा, फटे पाएगा, फलां करेगा, टमकान करेगा। देखो फिदाकारी का जज्बा लैके, कुर्बानी का जज्बा लैके, मोहब्बत लैके, ईसार लैके, हमदर्दी लैके, प्यार लैके, मेरी तौहीद का पैगाम लैके, मेरे महबूब की रिसालत का पैगाम लैके चलता है। जिसने बंदा खालिक़े कायनात ने फरमाया ओदा एक एक लम्हा, ओदी एक एक हरकत अल्लाह की बारगाह कबूल होती। एडा बड़ा दर्जा कि अली घर विचों निकले हो तो कपड़े पाए ने, अपने दरवाजे के विचों बाहर निकले हो तो बाहर निकल के जनाब तुसी अली कीता कुछ भी नहीं, कोई शह ना खरीदी ना की ना लिया। अल्लाह ताला की बारगाह के अंदर कोई कबूल
ہوتی ہے کہ خالق کائنات کی بارگاہ جو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے کا ایک قدم جہاں ہے وہ لکھیا جاتا ہے، ایک سانس لکھیا جاتا ہے. کیوں؟ اس واسطے کہ سنت ابراہیم واسطے جا رہے ہیں، اس واسطے کہ سنت مصطفیٰ واسطے جا رہے ہیں، اس واسطے کہ میرے پیار واسطے جا رہے ہیں، میری محبت واسطے جا رہے ہیں، میرے اخلاص واسطے جا رہے ہیں. وہ یار یہ دیکھو جس لیے اللہ انیاں مہربانیاں فرماتا ہے، انیاں کرم نوازیاں فرماتا ہے، انہیں سارے تے کرم فرماتا ہے کہ حالی اسی قربانی کیتی بھی نہیں، وہ پٹھے پان کا بھی ثواب، وہ تھلے صفائی کرن کا بھی ثواب، وہ کلے میں لیا کے بننے کا بھی ثواب، وہ جناب وہ مالش کرن کا بھی ثواب، وہ نار تے میدان کا بھی ثواب، وہ قدم قدم تے نیکیاں. حضور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ یا عرض کی صحابہ کرام نے حضرت ابو ہریرہ فرماتے ہیں ماں علی ہو یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ قربانیاں کی نے؟ فرمایا سنت و ابیکم ابراہیم، ابراہیم علیہ السلام کی سنت ہے. یا رسول اللہ سانو یہ کی ملے گا؟ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر وال دے بدلے 10 نیکیاں ملیں گی. جانور دے ہر وال دے بدلے 10 نیکیاں مل گیاں. ہن اج کہ یا رسول اللہ یہ بکرے دے اوتے وال ہو گئے، مجھ گاں دے وال ہو گئے، اونٹ دے اوتے وال ہو گئے، لیکن دمبا چھترائی دے اوتے وال نہیں ہوندے، اون ہوندی تے مطلب کی کومے. آپ نے فرمایا بھاویں اون ہوئے تے بھاویں وال ہوئے اللہ انہاں نوں بھی گنے گا، انہاں نوں بھی گنے گا، اور ہر وال دے بدلے خالق کائنات انہاں نوں 10 نیکیاں قربانی کرن والے نوں عطا فرمائے گا. بڑا مقام ہے. اج تک کوئی کمپیوٹر ایجاد نہیں ہویا جنے کسی بکری دے وال ملے ہو، کوئی کمپیوٹر ایجاد نہیں بنیا جنے اج تک کسی چھترے دی اون گنی ہوئے بھی یہ کنے وال لے دے اوتے یا کنی انہیں یہ تعداد ہے. خالق کائنات نے فرمایا مینوں نہیں پتا، میرے محبوب کو نہیں پتا ہے. ہر وال دے بدلے ہر ان کی تن دے بدلے خالق کائنات نے فرمایا 10 نیکیاں ہر وال دے بدلے اللہ کو عطا فرمائے. یہ 50-60 لاکھ روپیہ لا کے بندہ جائے وہ پریشان نہیں ہونا چاہیے، بلکہ فتیح بہا نفسا فرمایا یہ خوش دلی کے نال کرو، اس وجہ تو کرو، یہ ارادہ رکھ کے کرو. خالق کائنات کے پیارے محبوب کریم نے فرمایا اپنی قربانیاں موٹا تازہ بھی کرو، کیونکہ جب تم سرات تو گزرو گے تو قربانیاں تھوڑے بعد سواریاں ہوں گی. امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے قربانیاں دین والا قبر دے اٹھ کے میدان قیامت وال جان لگے گا، یہ قبر کے سرانے دے اوتے ایک سواری آ کے کھڑی ہو جائے گی جہدے جناب پیر رکھن والیاں وہ پائیدان بھی سونے دے ہون گے، وہ کاٹھی بھی سونے دی ہوئے گی، اور وہ لگام بھی سونے دی ہوئے گی، وہ کھائیاں کھودیاں ہوئے گیاں، وہ اٹھے گا بیٹھے گا کہے گا اے سواری تیرے تو پہلے میں کدی ایڈی حسین سواری کدی نہیں ویکھی. وہ سواری عرض کرے گی میرے پہچانتا نہیں، وہ آدھا نہیں میں کی سواری حسین ویکھدا یا نہیں پیا. وہ سواری عرض کرے گی میں تیری وہ قربانیاں جڑی زمین تے دتی سی اپنی زندگی کے اندر جڑی قربانی دیتی سی میں وہ ہاں آ میرے اوتے چڑھ میں تینوں پر سرات لگاواں، آ میرے کن تے سوار ہو میں تینوں پر سرات پار کراواں. امام الانبیاء نے فرمایا پر سرات دے اوتے وہ سواری چڑھا کے انہوں اپنی کشتے سوار کر کے اینج بجلی دی طرح لگ جائے گی. اس واسطے فرمایا موٹیاں تازیاں کرو، یعنی یہ سمجھے بھی جی سواری تو کرنی اپنے بات تو کم از کم تھوڑا باہر کا چکے میما ایڈا کو کیتا ہوئے تو پھر وہ میما ہی بہ جائے تو پھر بننا کی ہے. فرمایا جنہ موٹا کرو گے اتنا اتنے بھی کم جائے گا تو دنیا کا جنہ گوشت ہوئے گا انہاں غریباں مسکیناں دے وچ گوشت بھی زیادہ پہنچے گا. تو یہ قربانی دے دن نے آئندہ آنے والے بدھ والے دن انشاءاللہ قربانی کا اللہ تعالیٰ سانوں کی درجہ عطا فرمان والا ہے. جنہ جنہ قربانیاں لیاں نے اللہ تعالیٰ انہوں کی قبول فرمائے، اور جنہ کا ارادہ ہے علی اللہ تعالیٰ انہوں ارادے کے اندر کامیابی اور کامرانی عطا فرمائے، اور جنہوں نے کہا ہے قربانی دے بھی کوئی مشکلات نے لین دین دے اللہ تعالیٰ انہوں کی مشکلات بھی آسان فرمائے. اور خالق کائنات اپنی بارگاہ کے اندر سانوں ایک جذبہ حریت اور جذبہ قربانی ہمیشہ پوری زندگی عطا فرمائے. یہی وہ جذبہ جہدے نال اسلام زندہ ہے، یہی وہ جذبہ جہدے نال دین کی شان زندہ ہے، یہی وہ جذبہ جہدے نال قرآن کا مقام قرآن زندہ ہے. یہ جذبہ جنی دیر تک بچ رہے گا انشاءاللہ مسلمانوں کوئی مغلوب کر سکتا نہیں. جی جذبہ جذبہ کرنے کی طاقت رکھ دے ہونا اسی طرح اپنے آپ بھی ایک واقعہ میں راتی پڑھیا وہ لکھا جی کہ ایک بندہ ایک بچہ نوجوان چلتا